سوٽ جيڪڏهن چاڪر خان کي مارڻو به آهي نه ته ڳوٺ جي ٻاهريان مارينداسين. جيڪڏهن هن ڳوٺ ۾ چاڪر خان جي مٿان حملو ٿيو نه ته سڀ اسان جي مٿان شڪ ڪندا ۽ ڳوٺ جي ٻاهريان جيڪڏهن چاڪر خان کي ماري به وڌوسين نه ته سڀ سانول خان تي ڀاڻيندا. ٻڌو اٿم ته اديء توکي لکن جي لالچ ڏئي توکي انهي رستي تي لڳائي ڇڏيو آ ته منهنجي مٿان تون ڪوڙا الزام هڻي تون ئي ادي گڏجي مون کي ڦاسايو. هم؟ ائين آهي نه؟ حقيقت اها آهي ته حسينه بيگم چاهي ٿي ته توکي چاڪر خان جي هٿان مارائي ڇڏي. پوء وري چاڪر کي جابر جي هٿان مارائي ۽ جابر کي پاڻ ماري حسينه هتي اڪيلي راڄ ڪرڻ ٿي چاهي. چاڪر خان توهان جي خلاف ٿي چڪو. ٿي چڪو چاڪر خان توهان جي خلاف. ڇو ته چاڪر خان سان مون ڪي به مڪروه چالون ناهن چليون. پر ان سڀني ڳالهين کان هن کي آگاهه ڪيو آهي جيڪي چالون توهان هنن سان ڪيون آهن. نه ڪوئي چاڪر خان ڪو اٺن نون سالن جو ڪو نينگر يا ڪو ننڍڙو ٻار آ. جيڪو سچ ۽ ڪوڙ جي پرک نه رکي.